हिफाजत की दुआएं। अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिन जहदिल बला اللهم إني أعوذ بك من جهد البلاء اللهم إني أعوذ بك من جهد البلاء اللهم إني أعوذ بك من جهد البلاء ودرك الشقاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم إني أعوذ بك من جهد البلاء اللهم إني أعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وسوء القضاء وشماتة الأعداء وشماتة الأعداء اللهم إني أعوذ بك من جهد البلاء اللهم إني أعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء यहाँ देखें लिखा हुआ वदरक इश्शक़ा, ठीक है। तो रा जो है वो साकिन है, उस पर ज़बर नहीं है। इसको सही कर लें और इस दुआ को दोबारा से पढ़ें।